اللهم صل على النبي. تبغوا تعرفوا كيف نحافظ على النعمة ونطلع طبق جميل زي كذا؟ يلا بينا. طقطقت اللحمة بدون زيت، ملح وفلفل اسود وبهار حلو. عندي هنا لب كوسة قطعته، اضيفه في القدر مع رشه ملح واغطيها واخليها على النار لين تنشف مويتها. شوفوا كيف نزلت مويتها وصارت سهلة في الهرس. زبادي، طحينه، ليمون، زيت زيتون، ثوم، رشه ملح وفلفل اسود، ونخلط. نضيف لب الكوسه على الزبادي ونخلطهم، نحطه في طبق التقديم. نضيف اللحم، شوية زيت زيتون، نزينها بالنعناع والسماق، واختياري دبس رمان. وجهزت يا سيدي. نقول بسم الله. بدون مبالغه ألذ متبل اذوقه في حياتي، لازم تجربوه. مرة لذيذ. الله اكبر.